السلام عليكم أعزائي التلاميذ، مرحبا بكم في فيديو جديد في مادة اللغة الفرنسية خاص بتلاميذ السنة الأولى متوسط. اليوم رايحين نعملوا مع بعض تصحيح لنموذج آخر لفرض الفصل الثاني. إذا قبل ما نبداو فضلا وليس أمرا ديروا جيم وأبونيو في القناة وما تنسوش تفعلوا الجرس لكي يصلكم جديد المواضيع بإذن الله. إذا نبداو على بركة الله. Donc on commence toujours par lire le texte, après on passe aux questions et on explique au fur et à mesure. Donc, on a le titre, le robot. Le robot يقصدوا به عفوا الإنسان الآلي اللي كما راهو هنا موضح في الصورة. Donc le robot, autrement dit la machine automatique. وش معناها؟ Le robot قلنا هو الإنسان الآلي، autrement dit بمعنى آخر la machine automatique، الآلة الأوتوماتيكية. C'est un dispositif mécatronique. هو جهاز mécatronique qui accomplit des tâches soit dangereuses ou impossibles. الذي يقوم معناها يقوم des tâches بمهام soit dangereuses إما خطرة أو impossible أو غير ممكنة par les humains بواسطة أو من قبل البشر. Soit simple mais en les réalisant mieux et rapide. معناها إما بسيطة ولكن هو يقوم بها بطريقة أفضل وبطريقة سريعة. Il est composé d'un squelette avec un ou plusieurs membres. وش معناها؟ Il est composé d'un squelette معناها هو يتكون من هيكل مع avec un ou plusieurs membres. مع عضو أو عدة أعضاء. Ainsi que d'un ordinateur qui fait office de cerveau. كما يتكون من ordinateur يتكون من حاسوب qui fait الذي يعمل qui fait office de cerveau الذي يعمل كمكتب مكتب المخ. Il fonctionne sur la base de millions de programmes lui permettant même parfois d'être autonome. وش معناها؟ Il fonctionne sur la base de millions de programmes معناها أنه يعمل على قاعدة مليون برنامج lui permettant même parfois d'être autonome تسمح له في بعض الأحيان أن يكون مستقل. يقصدوا به يعني lui permettant يقصدوا على الإنسان الآلي يسمحوا له باش يكون في بعض الأحيان مستقل أي يتصرف كإنسان حقيقي. Voilà. Donc on commence les questions. Une compréhension de l'écrit. La première question, quel est le titre de ce texte? Normalement pour cette question, tout le monde va répondre. Normalement, elle est simple. Donc le titre le texte, c'est le robot. Voilà. Donc, le titre de ce texte, le titre de ce texte est le robot. Voilà. Maintenant, la deuxième question. Dans ce texte, l'auteur choisit la bonne réponse, raconte, explique ou bien il argumente. وش معناها؟ قالنا في هذا النص الكاتب راه يحكي il raconte ولا راه يشرح explique ولا راه il argumente معناها راه يقنع. choisis la bonne réponse معناها اختار الإجابة الصحيحة. donc حنايا هذا le texte c'est un texte explicatif. donc l'auteur il explique راه يشرح لنا ما راهش يقنع فينا وما راهش يحكي لنا. par contre راه يشرح علاش parce que le texte راه فيه des définitions راه فيه la reformulation راه un connecteur d'énumération qui m'a ainsi et tout. donc نفيقوا بلي c'est un texte explicatif راه يشرح لنا على الانسان الآلي. donc نقولوا dans ce texte l'auteur explique. voilà. On passe à la question suivante. L'auteur parle d'un sport collectif, des légumes ou bien d'un progrès scientifique. الكاتب يتحدث على
رياضة جماعية des légumes معناها خضروات ou bien d'un progrès scientifique اللي هو التطور العلمي. راه يتحدث لنا لوتور راه يتحدث على لو روبو. لو روبو شنو هو؟ لو روبو هو اختراع راهو الاختراع هو تطور علمي معناتها راه يتحدث لنا. دونك لوتور بارل دان بروغري سيونتيفيك ماشي يهضر على لي ليغوم وماشي يهضر على لو سبور كوليكتيف يهضر على لو روبو سي ان بروغري سيونتيفيك. فوالا دونك نقولوا l'auteur parle d'un progrès scientifique. Maintenant, on passe à la troisième question. Kalona relève du texte une reformulation. D'abord, c'est quoi la reformulation? La reformulation, c'est de redire une même information de façon indifférente. وش معناها؟ معناها هي راح نمدو تعريف لكلمة أو جملة بإضافة تعريفنا الخاص أو أننا نصيغ تعريف بطريقة أخرى مختلفة. يعني رايحين نخليو نفس الفكرة ولكن نصيغوها بطريقة مختلفة. وباش نفيقوا بلي عندنا اون ريفورمولاسيون نصيبوا هاد الكلمات c'est-à-dire, autrement dit, en autre mot par exemple, etc. دونك نصيبوا هاد الكلمات نفيقوا بلي راهي عندنا اون ريفورمولاسيون. اي في لو تكست نحوسوا على لا ريفورمولاسيون اللي مدوها لنا في لو تكست. دونك فوالا راهي في الجملة الأولى في النص le robot, autrement dit la machine automatique. Le robot اللي هو الإنسان الآلي autrement dit بمعنى آخر la machine automatique الآلة الأوتوماتيكية. دونك فوالا دونك نعاودو نوليو للسؤال باش نجاوبو. قالنا relève du texte une reformulation دونك نكتبو le robot autrement dit la machine automatique. Voilà. Donc c'est la première phrase, la reformulation. Le robot, autrement dit, la machine automatique. Voilà. السؤال الرابع قالنا qu'est-ce qu'un robot؟ ما هو الإنسان الآلي؟ هنا حبوا يقولوا لنا حبوا يقولوا لنا بطريقة أخرى نمدوا la définition qu'est-ce qu'un robot ولا dans la définition du robot معناها نعطيو التعريف تاع le robot. Donc le robot شنو هو c'est un dispositif mécatronique qui accomplit des tâches soit dangereuses ou impossibles par les humains, soit simples mais en les réalisant mieux et rapide. Donc هذا هو الجواب اللي راح نجاوبوا عليه في السؤال الرابع. هذه الجملة راح نجاوبوا عليها في السؤال الرابع. دونك هذه هي نسطرها لي. هذا التعريف تاع لو روبو. C'est un dispositif mécatronique qui accomplit des tâches soit dangereuses ou impossibles par les humains, soit simples mais en les réalisant mieux et rapide. Donc باش ما نعاودش نكتب كامل هذه الجملة راني سطرتها لكم باش تشوفوها. فوالا هذا الجواب تاع السؤال الرابع. نكملوا السؤال الخامس. قالوا لنا répond par vrai ou faux. أجيب بصحيح أو خطأ. Le robot accomplit des tâches dangereuses. الإنسان الآلي يقوم بمهام خطرة. صحيح وي لأنه راه مدوها لنا في النص وقريناها. C'est un dispositif mécatronique qui accomplit des tâches soit dangereuses ou impossibles. Donc, نقولوا vrai. Donc, la première phrase, elle est vraie. Pour la deuxième phrase, le robot n'est pas rapide. قالوا لنا الإنسان الآلي ليس سريع. C'est faux, au contraire. هنا قالوا لنا mais en les réalisant mieux et rapide. Donc le robot il est rapide. وهما قالوا لنا هنا le robot n'est pas rapide. Donc c'est faux. Le robot est rapide. هنا نقولوا c'est faux. Voilà. Pour la dernière phrase, قالوا لنا le robot est autonome. Le robot est autonome. Oui, c'est juste. علاش
parce que قالولنا lui permettant même parfois d'être autonome. يسمح له باش يكون في بعض الأحيان autonome يعني يكون مستقل أو حر. Donc c'est juste. هنا نقولوا c'est vrai. Voilà. On passe maintenant à la 6e question. واش قالولنا Donc, قالولنا exprime la cause dans les phrases suivantes à l'aide d'un connecteur. هنا نعبروا على السبب بواسطة بعض الأدوات. دونك حنا باش نعبروا على السبب نستعملوا لي كونيكتور تاعنا اللي هما car, parce que, puisque, comme, à cause de et grâce à. دونك نعاود car, parce que, puisque, comme, à cause de و grâce à. دونك هنايا كاين ملاحظة صغيرة برك عندنا كوم نستعملوها في بداية الجملة كوم نستعملوها في بداية الجملة و غراس أو و بويسك و غراس أو أكوز دو عفوا هادو نستعملوهم على حسب السبب كيفاش راح يكون. إذا كان عندنا سبب سلبي نستعملو أكوز دو، إذا كان عندنا سبب إيجابي بوزيتيف نستعملو غراس أو. دونك نعطيكم أمثلة نقولو par exemple نقول je porte un masque à cause de l'épidémie. أنا أرتدي قناع بسبب الوباء. دونك هنايا السبب اللي راه هنا في الجملة هو الوباء. الوباء حاجة سلبية. دونك كي تكون عندنا سبب سلبي نستعملو à cause de. ما نقدرش نقول je porte un masque grâce à l'épidémie. c'est faux. l'épidémie حاجة سلبية نستعملو à cause de. كي تكون عندنا حاجة سلبية نستعملو à cause de. كي تكون حاجة إيجابية نستعملو grâce à. par exemple نقول je parle à mon fils grâce à internet. أنا أتحدث إلى ابني نتيجة الانترنت. دونك الانترنت السبب تاعو راهو إيجابي. كي يكون عندنا سبب إيجابي حاجة مليحة الانترنت راني نقدر نهضر مع ابني. دونك هذه حاجة مليحة. كي تكون حاجة مليحة نستعملو grâce à. فوالا دونك نوليو هذه يعني بين قوسين. نوليو الان الجمل تاعنا لي فراز اللي مدوهم لنا نقراها. دونك les progrès scientifiques touchent plusieurs domaines. les progrès scientifiques معناها التطورات العلمية تمس الكثير من المجالات. les chercheurs font beaucoup de travail. les chercheurs هم الباحثين يقومون بالكثير من الأعمال. دونك واش نقولوا التطورات العلمية تمس الكثير من المجالات لأن الباحثون يقومون بالكثير من الأعمال. هنا معناتها نستعملو لو كونيكتور تاعنا car ولا parce que ولا puisque. Donc نقولوا les progrès scientifiques touchent plusieurs domaines car les chercheurs font beaucoup de travail ou là puisque les chercheurs font beaucoup de travail ou là parce que les chercheurs font beaucoup de travail. Voilà, donc هنا نقولوا car les chercheurs font beaucoup de travail. La deuxième phrase, alors le téléphone portable est populaire. Il facilite la vie. Le téléphone portable هو الهاتف النقال est populaire. populaire معناها عنده شعبية كبيرة ولا. il facilite la vie يسهل الحياة. نقولوا الهاتف النقال عنده شعبية كبيرة. علاش عنده الهاتف النقال شعبية كبيرة؟ لماذا؟ لأنه يسهل الحياة. donc نقولوا car il facilite la vie ولا parce que il facilite la vie tout simplement. نستعملوا par ce qu'il facilite la vie. هنا ما ننساوش نديروا l'apostrophe كي يكون عندنا un voyelle ما نديروش le e نديروا parce qu'il facilite la vie. Très bien. On continue maintenant la 7e question. Alors, mets les verbes entre parenthèses au passé composé. Donc, راح نحولوا هاد الأفعال إلى le passé composé يعني الماضي المركب. Donc أول حاجة لازم نعرفوا بلي le passé composé il se compose de l'auxiliaire être ou avoir plus le participe passé du verbe conjugué. Donc الماضي المركب هذا واش يتكون من l'auxiliaire être ولا avoir زائد le participe passé تاع le verbe اللي بدو هنا
وفوالا. دونك هنا مدونا في المثال الاول l'homme cherchait plusieurs moyens pour évoluer. دونك اول حاجه لازم نعرفوا هاد لو فيرب chercher اسكو نستعملوه مع لوكسيليير être ولا مع لوكسيليير avoir. شوفوا دونك هنا لي فيرب كامل نستعملو معاهم لوكسيليير avoir sauf لي فيرب دو موفمون، غير افعال الحركه اللي نستعملوهم مع لو فيرب être مع لوكسيليير être باردون. و لي فيرب دو موفمون كاين 14 دونك كاين 14 فيرب اللي هما aller, venir, arriver, entrer, rester, sortir, monter, descendre, partir, tomber, passer, retourner, naître et mourir. هادو les verbes de mouvement اللي نستعملوهم مع l'auxiliaire être. Sinon le reste كاع الافعال اللي يبقاو نستعملوهم مع le verbe avoir مع l'auxiliaire avoir pardon. دونك ان شاء الله عن قريب راح ندير لكم في القناه شرح مفصل على لو باسي كومبوزي هكذا باش كامل ان شاء الله تفهموه، نديره لكم اسهل ما يكون ان شاء الله باذن الله. دونك نكملوا l'homme chercher. قلنا chercher نوتيليزيوه مع لو فيرب avoir ou le avoir avoir قلنا في le présent de l'indicatif. دونك نقولوا le j'ai, tu as, il a. l'homme هو نعوضوه بالضمير il نقولوا il a cherché voilà. donc a voilà le passé composé ملوش تكون قلنا من l'auxiliaire être ولا avoir au présent de l'indicatif. هنايا رانا درنا a صرفناه مع la troisième personne du singulier اللي هي il a plus le participe passé chercher. donc نحيو le e غادي ونحوضوها بل e accent وخلاص. donc كي نوتيليزيو مع avoir le participe passé il ne s'accorde pas. par contre وكان استعملنا مع le verbe être فما le participe passé il s'accorde en genre et en nombre. يعني ولا كان عندنا الجمع عفوا نزيدو الاس ولا كان عندنا المؤنث نزيدو le e. نكملو réviser c'est pas un verbe de mouvement donc ما نستعملوهش مع être نستعملوه مع avoir. donc avoir مع je نقولو j'ai révisé. voilà le participe passé قلنا نحيو le er ونديرو le e accent وهذا ما كان. voilà donc on continue la 8e question. قالوا لنا accord le participe passé avec son sujet. هنا لازم ناكورديو le participe passé مع le sujet تاعو. هنا راه خاطرش le passé composé راهو مع le verbe être. قلنا مع le verbe être le participe passé s'accorde en genre et en nombre. قلت لكم معناها كي يكون عندنا المؤنث le féminin نزيدو le e وكي يكون عندنا le pluriel اللي هو الجمع نزيدو le s. donc نشوفوا le sujet تاعنا toujours. elles sont montées rapidement. elle راهو féminin pluriel راه مؤنث جمع. le e عندنا le e تاع الفيمينا تاع المؤنث donc monter نزيدو لها le e تاع الفيمينا وعندنا le pluriel aussi le s donc نزيدو le s. علاش قلنا كي sans هو c'est le verbe être ou le verbe être قلنا كي يكون مور لو participe passé لازم نزيدو له le e و le s كي على حسب واش عندنا الجمع نزيدو ال s le e نزيدو كي يكون عندنا الفيمينا نزيدو le e. donc voilà نشوفو le deuxième. قالنا la technologie est rentrée dans notre quotidien. la technologie هاو لو سوجي تاعنا هذا هو لو سوجي. لو سوجي كيفاش راهو لا تكنولوجي راهو فيمينا راه مؤنث. لا تكنولوجي عندنا لا التكنولوجيا فيمينا مي ما كاش لو بلوريال ما كاش الجمع ما عندناش اس. لا التكنولوجيا راهي مؤنث دونك نزيدو هنا لو او هذا ما كان ما نزيدوش لو اس باسكو ما عندناش لو بلوريال. فوالا دونك توجور هنا باش تعرفوا كيفاش توجور شوفوا لو سوجي تاعكم. هنا في الجمله الاولى لو سوجي هو ال
اللي هو لو سوجي. نشوفوا لو سوجي راه اسكو راهو جمع ولا راه مؤنث ونشوفوا واش نزيدوا على حسب لو سوجي تاعنا. نورمالمون سي كلير. ان شاء الله راح ندير درس مفصل في لو باسي كومبوزي هكا باش ما تبقى لكمش فيه كامل التساؤلات. دونك اون باس à la production. واش قالوا لنا في لا برودكسيون écrite complète le texte par les mots suivants. دونك عطاونا نص كيما راكم تشوفوا مدونا كلمات وحنا نكملوا هاد الفراغات بالكلمات اللي مدوها لنا. مدونا envoyer معناها بعث او لا ارسل، فوتو اللي هي الصور، ريزو هي شبكه، كونيكتي كامل الناس كامل نعرفوا نورمالمون واش معناها كونيكتي، اوتيليزاتور اللي هما المستخدمين. لو فيسبوك ما كاش واحد جو بونس ما يعرفش واش معناها لو فيسبوك، كامل دوكا تعرفوه. لو فيسبوك est un social qui permet à ces. Donc le Facebook est un وشنو هو؟ est un réseau، هو شبكة اجتماعية social، هو شبكة. donc très bien. donc نستعملو réseau est un réseau social qui permet الذي يسمح à ces، يسمح لمن يسمح للمستخدمين تاعو à ces utilisateurs، à ces utilisateurs. voilà très bien. donc يسمح للمستخدمين تاعو باش يسمح لهم de se connecter، يسمح لهم باش يكونيكتي. voilà très bien de se connecter. ويسمح لهم ايضا et de publier des، ويسمح لهم باش ينشروا des photos. très bien. ينشروا صور des photos. يسمح لهم باش ينشروا صور، فيديوهات، des vidéos et des fichiers ainsi que de. واش يسمح لهم ايضا؟ يسمح لهم باش يكونيكتيو باش يبوبليو وباش يبعثوا des messages. voilà et ainsi que d'envoyer des messages. voilà très bien. donc هذه هي la production écrite. donc كانت نورمالمون في متناول الجميع، كانت اسهل ما يكون. دونك فوالا وهكذا نكونوا وصلنا الى نهايه الموضوع تاعنا. ان شاء الله تكونوا استفدتوا من الموضوع تاع اليوم، وما تنساوش كالعاده ديروا جيم، تابونيو وتفعلوا الجرس باش يوصلكم دائما الجديد اللي راح نحطوه في القناه. وما تنساوش ايضا تشاركوا الفيديوهات مع زملائكم باش كامل تستفادوا وتعم الفائده. اذا الى الملتقى ان شاء الله. سلام.